بلوچ یکجہتی کمیٹی کی مرکزی آرگنائزر ڈاکٹر ماہ رنگ بلوچ، صبغت اللہ بلوچ، وکلا مہراب گچکی، مجید شاہ، مجید دشتی، سماجی کارکن وسیم امین اور حمید بلوچ ضمانت کے سلسلے میں کو سیشن کورٹ تربت کے معزز جج عبدالحکیم کاکڑ کے سامنے پیش ہوئے۔ عدالت نے اپنا بیانیہ لکھوانے کا حکم دیا اور انہیں ضمانت پر رہا کر دیا۔ ان کے وکیل چاڈین دشتی عدالت میں نمائندگی اور سرکار کی جانب سے شبیر احمد دشتی پیش ہوئے۔ ضمانت کے بعد ڈاکٹر ماہ رنگ بلوچ نے وش نیوز سے گفتگو کرتے ہوئے کہا کہ غیر قانونی اور غیر آئینی چیز ایش ایں کہ ادا ہما بنیادی لوٹانی واسطہ کہ وھدے مردم یک جاگہ باں و وتی خیالاتانی درشانی ءَ کناں، ہمودا گڑا پولیس ایکٹیو بیت و ادارہ ایکٹیو باں و ایف I R کناں۔ ایشی مستریں مول و مراد ہمیش ایں کہ ترس ءَ پیدا کت بکناں۔ اے ایف I R ءِ توکا افسوس ءِ گپ ایش ایں کہ بالاچ ءِ خاندان، بالاچ ءِ گوار ءِ سرا، بالاچ ءِ برات ءِ سرا بھی ایف I R بوتا۔ اور بالاچ ءِ جند ہمے عدالت ءَ پیش بوتا، آئی اش پد بالاچ بے گناہ کہ است جنگ بیت۔ ہمے عدالت و پاکستان ءِ سرجمیں عدالت بالاچ ءَ رنگا انصاف نہ دیاں، بلے وھدے کہ آئی ءِ گوار و آئی ءِ برات کایاں، ہمے یکیں سال کہ سرجم بیت، ہمدا وتی گپاں کناں، وتی راج ءِ دیما ہمایانی سرا ایف I R بیت۔ نو ما ہر ٹائم کہ وڑے ایف I R بیت، ما ہمے قانون ءِ سرا عمل کناں و کایاں ایشانی جند ءِ سیٹ اپ ءَ ایکسپوز کنگ ءِ واسطہ کہ ہما قانون ءِ جند چون کارمرز کنگ بوگا ایں۔ ادا ہما سیاسی ایکٹیوسٹ استاں اور عام ءِ ہما مردم استاں، آیانی راہ ءَ دارگ ءِ واسطہ، آیاں تھریٹ کنگ ءِ واسطہ۔ ما امید کناں کہ دیمترا بھی بلوچستان ءِ ہرچی وکیل استاں و ہما کہ جوڈیشری ءِ گوما ہواریں بار استاں، آ ضرور کہ است ایش سرا نوں یک تحریک چلائیناں کہ پاکستان ءِ توکا، خاص کر بلوچستان ءِ تہا کہ قانون ءِ جند چون کارمرز کنگ بوگا ایں، بلوچ نسل کشی ءِ واسطہ و بلوچانی مطلب حقانی پلگ ءِ واسطہ۔ و دیمترا بھی مزانا اے وڑے ایف I R Hare time بنت، ایف I R king ءِ مراد ہمیش ایں کہ بی وائی سی ءِ ورکرانا تھریٹ کنگ بہ بی، آئی ءِ مرکزی رہنمانا، بلے ما ہمے سرپد باں کہ ایف I R ءِ جند ءِ اے وڑے ارزشت نیست مئے واسطہ۔ او ما کہ اے راہ ءِ زورگ ءِ پشتا بلوچ قوم ءِ مزنیں اعتمادے مئے پشتا ایں۔ او بگندے اے راہ ءِ توکا مستریں اڑاند کاینت، بلے ما وتی نظریہ ءَ شا کدی پشت نہ بیں۔ وش نیوز، کیچ، بلوچستان۔